السلام عليكم ورحمة الله وبركاته وإن سلام دمانتين أصحاب تميلك استأدون كأك جوكتين أهلا وسهلا سوء دوادك سوء دواد الجنل كينا ميلك استأجوكتين وحارجينا دمانتين أنا كنا بتقبتين سوء دواد أصحاب تيد غالي إيه ما أنتو حانو سمينا يا كلار كتيمها أو لابا نوع إيه لون بني شوكولاتة إيه لون كالي أو قدود إيه يعني وحواي لون كان أصنو حالة لها أحمر عنابي لها ودن كان جوكنا عنابي اللو يقانا لون وحواي أد وقروح بدن لبضو دبوكال الدريهين ما شاء الله ميد وحواي بني شوكولاتة واي يعني بني او حواي او سيد الشوكولاتة دي عمل ايه كان كلنا وحواي ان لون احمر واي احمر نمال ليه كري يعني عنابي واي لون او حواي ادي او صومالي وحالو لها ان بيرك عمل لون او بيرك عمل واي مركا ان شاء الله اصحاب تيد غالي او حان رجينا دمانتين انك وده هيلي دونتين يوانك هيلي دونتين ان شاء الله وهو كلر اد وقرح بدون واي مركا لابدان كلر مانتا دا انسمينو ادي لوداغو يو حواي ميدنا وحواي ميد انا استعمالاي كان او عنابي ايه او لون كيس بيرك ايه انا استعمالاي انا جعل او مرصد دائما midna waxa way waxa usmeynoya gabdhaha usmeynoya marka waxaan isdahay maadaama aan sameysanoysiin la wadaag asxaabtaadan iyagana ka faa'iideystaan insha Allah soo dhawaad marka walaalahay qaaliga ah ka faa'iideysa waan insha Allah marka hore waxaan qasayaa cilaanka oo buni shukulaataha oo gabdhaha ugu tala galay marka bakeeriga waxaan ku diyaarsanayaa shaahigi oo ku qasi lahaa cilaanka marka waxa way shaahiga qaadad yar oo caleen ah caleenta shaahiga iyo qaadad yar oo dhigayre ah waxaan ku qasayaa biyaad kuleel u ah oo karkar ah aan ku qasayaa marka waxaan sameynayaa waa daboolayaa waxaan u sugayaa ilaa 10 daqiiqo camalan sugayaa 10 daqiiqo ka bacdan cilaanka ku qasnayna insha Allah alaabta cilaanka aan ka sameysanayna waa tan meeshan lagu soo diyaariyay ma sha Allah waxa way waxa u baahanahay cilaan cilaankan waxa way cilaan Yemeni way cilaanka Yemeni waxa way asxaabta cilaan aad iyo aad u fiican way ma sha Allah timaha marka uu isticmaashid gaduud uu ka dhigaaya حتى مركا استعمال شجعمها اي لغها اي ما شاء الله وعجبسا اعلان يمني وحواي ادي ادو في عيني هي مركا وحا استعمالينا ما انت اعلان يمني استعمالينا فرق هذا ابو بوحدان كقادنينا اعلانك حكلا ميشن اي القحوة قحوة دنا وحواي ان قحوة او هيل اي سنجبيل اي وحبالة هينين وحواي جمرد كل جيد اول الشيدة مركا ودن كانوا حال لها قحوة تركيا دهان وحالو استعمالا قرحين تالو استعمالا تيمان والو استعمالا جركا لو استعمالا اي وجه ان وان اللعبة عادي هان والو عبا marka qaxwadan waxaan ka qaadanaynaa hal qaad qiyaastii hal qaad bisa oo baahanahay aan ka qaadanaynaa qaxwada waxa kale oo isticmaalayna kakao kakaogana waxa waa shukulaatada badada waaye oo loo isticmaalo doorashadii aan ku darsano caanahan aan ku qasano kakaogaas waaye oo gasacmanka ku imaado marka kakaogaas asna waxa waaye timaha iyo jirka waa loo isticmaalaa aad iyo aad u qurxiyaa laakiin anaka maanta waxaan ka rabnaa loonkan ka rabnaa loonka bunigan ka qaadanaynaa in kakaoga iyo qaxwada waxaan ka rabnaa loonkana waa ka rabnaa timahana maasha allah aad u qurxiyaan waxaa kale ku darsanaynaa hal qaado oo yogurt ah ama caanaha fadhiyo marka yogurtka ma ka badinayno hal qaado bas leh ka isticmaalayna asna hal qaado aan ku darsanayna iyo waxaa kale ku darsanaynaa hal qaado oo malab ah marka hadda waxaan ku qasnaynaa shaahigi oo caleenta iyo dhageyraha aan kasoo sameysanay yacni biyo ma ku qasayno wax kale ma ku qasayno shaahigaas aan ku qasnaynaa insha allah si fiican aan u qasaynaa yacni qaadada haddii aan ku qasay wuxuu yeeshay kuskus oo yeeshay marka waxaan isticmaalaynaa makiinada isticmaalaynaa makiinada ku shiidaynaa haddii aan dhahna qaadad bis aan ku qasaynaa aan timaha marinaynaa yacni kuskus oo yeelanayaa timahana markaa si fiican kuugu marsamaayo marka saas waxa makiinada aan isticmaalayno makiinada marka la isticmaalo maasha allah wuxuu noqonayaa si fiican u shiidmaya sida kareemkii camal uu noqonayaa marka timaha u isticmaalay sidni ma ku dhibaayo markaas si toos ah u marsanaysaa maasha allah makiinad markaan kusoo shiidnayna waa kanaa saan u kusoo baxay yacni sida kareem camal uu noqday ku dhibaya marka tinta aan marinaysid marka saan camal makiinada ugu shiid laakiin marka dhahad qaadale aan ku qasaayo yacni si fiican kuugu qasmaayo hadhowna marka tinta aan marinaysid tinta kaa ka qabsanaa marka waxaa fiican si fiican in loo qaso haddii xataa makiina markaas adiga aad u isticmaalaynin si fiican inaa u qasidaa fiican isticmaalkiisana waxa waaye madaxa marinaysaa si fiicana u marinaysaa yacni madaxa afar qeyba ka dhigaysaa si fiican isku gaagaarsiine markaas si fiican u marisidna baca ku xiraysaa marka waxaa ku haynaysaa ugu yaraan afar saac camala ku haynay haddii aad rabtidna waa kasii badi kartaa markii aad kasii badisidna yacni buni kusii noqonaya yacni waa sii ziyaada loonkiisa
هادا نوحان قصنينا علانك نوع عكالة أو عنابيق مركا روحان ديارسنينا بيه أنكو قصن لهيني مركا بيه أنكو قصنينا وحواي بتراف بيه سواي بكير وحا يوجر وحواي بتراف أن سو فيقي أن سو قوي وحانكو قصنينا بيه كلال إيه بيه أن وحواي بيه آد وكل الواي أو سو كركري أنكو قصينا مركا أسنو حا أدافينا من شان دقيقة إلا 8 دقيقة أدافينا كبعد استعمالنا إن شاء الله. باقول لكم حنكون شفناينا أفرغ هذا وإعلان إيه إعلان قريب تنقلنا أفرغ هذا كاستعمالينا وحكى لو ميشان إيا لبتراف بتراف كوا كنا بتراف والدها بتروت والدها شمندر والدها عربت وحالك دها شمندر واكنا بتراف كي أهورا أمسو قصتي مركا أسان ربا إنو قصتي علانك يعني بيم استعمالاي وحنكو قصايا مركا بتراف كان بيه سا استعمالاي أنكو قصايا علانك أفرت قادو علانك وحنكو دري هل قادو أو يوغت إيه وحكى لو كدري هل قادو أو ملب إيه حكلا ميشان إيا الأصحاب تا وحواي رضا وحاي يجو جرو إن وحال لها الدم غزال وحواي إن وحالو استعمالا قرحين تا لو استعمالا تيمها يجر كبوا لو استعمالا الدم غزال وحواي ودن كأني أن جوغا لك استعمالا هذي أذ ميش أجوك تا كهلين يعني واكمار انتا واسكدا فكرتا هذا نوح أقدم بيه أنكو قصة إعلانك وحواي بتراف كبيهيس مركا إن بترافكي بيه سوا كنا سانو بصوب بحي ما شاء الله سفي عنو بصوب قسمي مركا إعلان كان قصنينا سفي عنا وقصينا أصلا لازم مكينة دنا واستعمال نواي علشان سيو نوغ نقض كريم وكوسكوس ويالن وهدو تمها مركا مرنين تمها ونوغ غبصنن مركا سفي عنا وقصينا مكينة دا وشي دينا واكنا ما شاء الله مركي أنسو شيدنين سانو قصو بحي علانكي مركا عمل وحواي مركي أوسان أوسو شيدد تمها مركا مرني سيد مكو ديباي سيفودد أو مرسا كرتا يعني وح كوسكوس إي وح كو ديباي ملهان وحو نقض سيد كريم كعمل ستوسا تنتا أو مرنيسا استعمال كيسن وحواي تنت رنا مرنسا سفي عن اسكوغا غارسيني سفي عن مركا اسكوغا غارستنتا سفي عن عمر سيدك بعدين بعاكو حريسا مركا اسنا وحاكو هاينيسا افر ساع بروبي اسحاب تيد غالية اذن كانت ايجابية سميستا ادي اذا اوغي هلي دونتين وحواي وح طبيعي اهواي كالر طبيعي اهواي وحان في عن انا توس اوديد يعني اسبوعي هالمر اسبوعي لبن مر واستعمال كرتا ومر سكرتا ترتيب ترتيب ومذبكا اوهليسا مالنت كواد يعني واركيسا تنتي اني اسبد شيء يعني مر بمركز دمبيسو إن علانك وحواي وحكيه ليسا إن مدب آد وقروح بدن تنتنا ويكوغو بحيسا ويكوغو بدن إيسا ويكوغو قروح بدن إيسا ما شاء الله يعني وحواي علانك عافيمات بدن وتنتو إليه هاي كالرك واركتين أو كيمي كدر مركز تيمها اللامارية يعني لابد بريو هر ليكوغو قروحنا نيسا كبعد تنتي وإز بدريسا تمي ويقفي فايان قو إتاني بلا باين ججبيدي بلا باين مركز علانك وحواي كالر نواكيه لينا عافيمات نواكيه لينا تمي عافيمات وصينايا وبحنايا ودارينايا وكوبدنايا مركي وحواي فرق وين ودحي اسكوميد ماهان كلر انتي ماركنا او تنتي ايكا هلي اللي هذا حكا كفي عن اعلان كا كفي عن مركو حيدا ليلا اسحابتي دغالي ايه ماشي كيمي كذا كمرسل هيدين وحا كفي عن طبيعي كا كفي عن اعلان كما شاء الله وحواي ان نوعية بدنا الله استعماله هدي ارت بني واكسمي سكرتا عنابي كان هدي انسمي واكسمي سكرتا هدي ارت ان محل هاي كلر او ذهبي اعلان واكسمي سكرتا مدو هدي أرتو أكس ميسا كرتا مركو حواي انت كيمي كتما أسكاقا هليل هيدي علانكو حكا في عن مالهان علانكا عافي مادلي أو صحي إيه محايدن كوان لهاي مركا علانكا إنا تميهينا واستعماشين مركا أسنو محاكو هاي نيسا أفر ساع إلا الليح ساع هدي أرتد نص يوم أكو هاي نيسا يعني مالي نص كيدا أكو هاي سنكرتا كبعدن بيه أسكاقا دقي ساع يعني شامبا ملغو دقاي شامبا لغو دقماها شامبا هدي أمر إسلا مركاس أكو دقديد كالاركي وكا دقمايا
marka waxa way markaas aan u marsatid waxa fiican ina shaamba aku dhaqin oo biyo bisley aku dhaqdid. Inta sare asxaabti qaaliga imaantina idin la wadaago aad iyo aad u mahadsantiin daawashadiina quruxda badan. Videoga like iyo share dhaha like taa ka tagin insha Allah like saar videoga. Waxaan oblan insha Allah videoga dambe waxaan idin kaga tagayaa khayr badan. Assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh.